Des montagnes immaculées, des vallées entourées de forêts et des températures négatives. En plein Moyen Atlas, les habitants du Douar d'Enguizdem sont habitués à composer avec le rude climat de leur région. En cette période de grand froid, les pouvoirs publics se mobilisent et se déplacent dans les villages isolés. Leurs principales actions, l'organisation d'une caravane médicale et la distribution de fours améliorés. Cela ne vous a pas échappé, une vague de froid s'est abattue sur plusieurs régions du pays. Chute de neige et températures en dessous de zéro, comme au Moyen Atlas, où les habitants des zones montagneuses affrontent un hiver particulièrement rude. L'équipe de Grand Angle s'est rendue dans la région de Khnifra, à Douar Enguizdem, située à 1300 mètres d'altitude. Dans ce village, nous avons suivi la famille Sadi. Vous verrez comment ils affrontent au quotidien le froid hivernal, souvent dans des conditions rudimentaires. Ils doivent trouver du bois de chauffage, s'approvisionner en eau de source ou stocker suffisamment à l'avance du fourrage pour le bétail. La vague de froid est ressentie également à l'école du village, où les salles de classe ne sont pas chauffées. Vous verrez aussi comment les équipes du Haut Commissariat aux eaux et forêts distribuent des fours améliorés aux habitants des Douars. Des caravanes médicales sont également organisées par le ministère de la Santé. Scène de vie à Enguizdem, un reportage de Madim Siddiq, Abdelrahman Hamimou, Hicham Ajbli, Jalal Hassan Kamal et Mohamed Azadar. كان ساعات تكلفيزة تساوي غيوج تساوي يدربيتو يقلفينا كيفاش القلفين ضار واش ما يساعد كتقول هتجوضا تاكما كنوض مع 6 وكنضرب الساعة في الطريق عاد كنجي للمدرسة. تجوزك الصباح ل8 ل7 وغاد نتعايد على 3 4 سقوق جمام السجير. احنا ليكيب موبيل اللي تابعه لوزاره الصحه تنديروا هاد لي زيكيب موبيل تقريبا كل 3 شهور اللي تقدر تكون فيها 1 سيمين 2 سيمين. Nous sommes dans les montagnes du Moyen Atlas. À 60 km de Mrirt se trouve le village d'Enguizdem. Il est 6 heures du matin. Le mercure affiche 2 degrés et nous suivons Mariama et son fils qui partent couper du bois. Un périple de 15 km qui les conduira à Glmam. C'est là où les villageois sont autorisés à se procurer du bois. Il a neigé il y a quelques jours, mais la pluie et le soleil ont fait fondre les monceaux de neige. La neige atteint jusqu'à 5 mètres de hauteur dans cette région montagneuse. Sans électricité, le bois devient une ressource vitale. En altitude, l'air est très pur, mais froid. Il est un peu difficile de respirer. Pour Mariama, le trajet se fait machinalement, malgré la difficulté du parcours. تجوزك الصباح ل8 ل7 وغاد نتعايد على 3 4 سقوق جمام السجير. يا نتفصى يا نتعايد غير الجوج يا المشتوت على 5 4 يا نتعايد. Couper du bois dans une zone non autorisée expose les riverains à des sanctions définies par le Haut Commissariat des eaux et forêts. Sans cela, des abus peuvent se multiplier. يا اخي الشاقور منو عزيزة بغير العود أقول رواه واخي تيني واجو عزيزة لا خيتك الشاقور يومين 3 أيام هاك تكويا عاثين في مرة تشيد العافيت نتقر في الرو في مرة تشيد العافيت في الرو يا فران لأن طياب الخبز نسقوا ما نسقوا جواز نطعام نسخنو ويتك واجو وعنيا واسال مشتت جعافي تاجيض قيض سواس لانو حموج عافي دايما جا حقيقه في الحال غير تلج بزاف. Traditionnellement dans cette région, les femmes sont chargées de la corvée de bois, de l'éducation des enfants, des tâches ménagères et de la corvée d'eau. Fatima, la belle-sœur de Mariama, s'en occupe aujourd'hui. Il lui faut 1 heure de route pour atteindre le point d'eau.
tandis que Fadma, son autre belle-sœur, prépare le pain. انا نوالفقو اما السنه ما سكنت تقول كلام سكن والفقو صافي عاد نخاف ايوا لازم نجمي الشيطان نسحموها في الرانس واغلوم ايوا خايله وقو واخي تضرا وقو لنا واش في صافي لا نسى لازم جوليان تاهم ساعتين تاثيري تفوفتي سيلا رغيس وغير ما كتنسجو سنه كيلا وتفر انت سيا تفر عارف نتكر مقراش على خيفسي ان علي سنس حراق مسمي بيغي فنخو بليد انزارت نتاويا غيور تكلفيز رغيس هاتفر القلف ايوا صافي انا لكن كان سبسايات فرات انت كانت هاتفر تكلفيز التاويضا غيور التاويضا يدربي جو يقلفينا كيفاس القلفيني دار واش ما يساعد كذكولات الجوضه تاقمه هاد كاردا دار غرغيس دوت فجا عريفاتا ماني ساعات كدوار وما ساعات كد. Il faut entre 35 et 50 litres d'eau par jour pour la famille Saadi, composée de 10 personnes, sans oublier le bétail qu'il faut bien sûr abreuver. Mohamed, l'aîné de la famille, et son fils Ahmed entretiennent aujourd'hui le toit de la bergerie. L'eau s'y est infiltrée avec les dernières pluies. Ahmed prépare le fourrage pour nourrir le bétail. خرجوك توي توسي توي ثني الارض زيتيتو بس شمون هو اسمه يلا سوي تسجل وقت ندير دوت بركه توي قلت سيدي لا يا خويا يا اخي قلت زيت شمون هو اصلا الدوخ لا تكحلعش اجي هكاك يختي مزيان يخد الشمندر خاص نتسيكالي هذا عارف السوق ثمر علي دون تعشي تاغولت صافي ما تشيز قبرا واجو ولا سندوشيط شواجو عندي جاز خدني خير. C'est la fin de la journée. Toute la famille est réunie pour le repas de la soirée. والغير خمس من تسواق وانت ما زنقاك سوم قضانا اخي شيض قوي فلان وتفر مسكين ما السخان وتفر ما يصرفان ودين مسكين ما يخدمان رواية نستاكن جون كنجل ما غالي يا وش بسم الله بسم الله كوشا وشات الكاس ان شاء الله يكون يوض الكيسان المسؤول وشات الكيسان يمشي Levée aux aurores, Mariama se dirige d'un pas ferme vers la chambre de son fils. Il est 6 heures du matin. L'heure pour Younes est de se réveiller pour se rendre à l'école. C'est dans cette hutte, qui sert à la fois de cuisine et de salle à manger, que Younes prendra son petit déjeuner. ستونص يا سكالخ يخاطر فضول عمر خبرات سكالخ تيز علي فضل سرس خاصي بطان ساوش خاص اقلب نقراس تبرديت غيول
نقلا الشوالي يا قلاب يعني تغيول يويتو. C'est parti pour une langue chevauchée. Au bout d'une heure de trajet, Younes arrive enfin à l'école. L'établissement de Qsr Aziza est construit en dur. Aujourd'hui, on va faire l'expression orale, la première séance de l'expression orale qui parle de demander l'autorisation. Donc, on va commencer. Donc, qui va jouer le rôle du père, c'est moi, tu viens. La maman. Bonjour, monsieur, voulez-vous m'indiquer cette adresse? Rédéros, c'est dans nos quartiers d'à côté, pris dans la poste. Est-ce que c'est loin d'ici? Oui, je pense qu'il faut prendre un taxi. Taxi, s'il vous plaît, pouvez-vous me conduire au grand hôtel Rédéros? D'accord, allons-y. بالنسبة للمستويات كاين هو قسم مشترك تتكون من 3 المستويات، القسم الأول والقسم الثاني والقسم الثالث. بالنسبة هذا هي الشكل ديال القسم اللي كنقري. وبالنسبة المشاكل اون جينيرال ما كاينينش. بالنسبه تيكون مشاكل سورتو في هذه الوقيته ديال البرد، لان كما كتشوفوا القسم ما فيهش شي حاجه ديال تدفئه ولا التلاميذ تيعانيوا باش يكتبوا باش يشدوا القلم في الصباح مع صغار وداك الشيء. وبالنسبه للاوقات فاش كيكونوا التساقطات دوك التلاميذ البعاد، لان هذه المدرسه هذه كيقراو فيها بزاف ديال الدواور، كاين الدوار ديال قديم والدوار ديال غبال واحد الدوار لتحت، هادوك هما اللي كيجيو معطلين. اما الناس اللي ساكنين في الدوار راه كيوصلوا في الوقت، وهذا الشيء غير الا كانت دوك التساقطات الكثيره ولا الثلوج اللي كثيره هي فاش ما كيوصلوش للمدرسه. كنقرا في الخمس، وكاينين عندي صحاب كيعجبوني وكنلعب معاهم، كتعجبني المدرسه بزاف باش نديرو شي معلم باش نساعدو باونا وماونا باش نطورو باش نخرجو من هاد المدينه. Le lendemain, au village, les classes sont réquisitionnées par les cadres du ministère de la Santé. Ils conduisent une caravane médicale. Médecins, infirmiers et autres techniciens du corps médical transforment le lieu en salle de consultation pour les habitants des douars.
فاطر هاد الصباح فاطر فطرة وين راسي شوية فوقاش فطرتي؟ لا هاد الصباح شحال دابا شي ساعتين؟ ساعة عندك طالع الحاج انت 20 واش طلع لك ساعه تعبر هاد القطار ولا ما عمرك عبرتي؟ لا ما عمر عبرتي ما قلقتي ما تيضرك الراس ساعه تيصفروا لك الودنين وراه طوسون داير لك هادشي فهمتي؟ وغادي تشوف نعطيك دير شي تحاليل وتوجدهم تجيبهم ليا عرفتي تنفنيت جيبهم لي تما باش نشوفهم لك باش من بعد عاد على حساب التحاليل عاد نعطيك الدواء. حنا ليكيب موبيل اللي تابعه لوزاره الصحه تنديروا هاد لي زيكيب موبيل تقريبا كل 3 شهور اللي تقدر تكون فيها 1 سيمين 2 سيمين وتنحاولوا اننا نزيدوا دوطخ ايكيب في لا بيريود اللي تيكون فيها الثلج والبرد ولا فاك دو فروا. تنحاولوا اننا نشوفوا اول حاجه نلقاو شي الامراض اللي هما ما تيقدروش يكونوا حاسين بها بحال مثلا لا طونسيون ارتيريال اللي تكون طالعه عليهم الداء السكري. دونك تنحاولوا او موان نقربوا لهم نعبروا لهم لا طونسيون نعبروا لهم السكر نديروا لهم ان اكزامان كلينيك في الاول اللي نقدروا يبانوا لنا دي باثولوجي اللي هما براسهم ما عارفينهمش عندهم وتنوجهوهم من بعد على حسب يا اما يمشيو يديروا التحاليل يا اما نصيفطوهم عند اطباء اختصاصيين باش يقدروا يديروا التشخيص ويعرفوا بالضبط شنو عندهم ونعطيوهم الادويه اللي غادي توافقهم. زكريا لا ما تخاف ياك زكريا لاباس عليك زكريا؟ صافي ما درت لي والو. ها انتيا البنيه اللي في ظهرك درتي لها الكيش ديالها؟ البنيه اللي في ظهرك حتى هي خاصة الخميسيزي درتي ليها كنت بعيده القافله ديالها في الوقت صافي. المهم حنا جينا على اساس هذه القافله الطبيه لهاد الناس ديال لانغيزدم وبالنسبه لي انا يعني فونكسيون ديالي هنا كنحاول ندير هذيك تنظيم الاسره يعني كنعطي لي كونتراسيبتيف لا بيلول بالنسبه لي فام ودي كونساي اللي يقدروا ينفعوهم بالاضافه لا فاكسيناسيون ديال لي زونفون يعني لا ما داروش داك الفاكسان ديالهم تتكون شويه واحده ديفيكولتي باش يهبطوا شويه حتى المرات ويديروه. دونك كنجيو حنا كنسهلوا عليهم شويه ديك الامور يعني كنديروها لهم حيت كاين كاع اللي يعني بديك الصعوبه ديال انه باش يهبط كاين اللي كيتجاوز ديك المرحله ديال الفاكسون ما كيديرهاش كاع لوليداتهم. وبالنسبه للفاكسان ديال لي فام ديال العيالات Le brassard rouge des infirmiers est une protestation citoyenne pour afficher leur solidarité avec une consoeur jugée et condamnée pour le suicide d'une patiente à l'hôpital public Moulay Ali Sherif de Rachidiyya. هناك ديك الطنسيون ايوا نيشان الدواء ولا اختوشي ملي كانت الجوده تيك التحديدات انت ما يتغرق ما غندير لك التحديدات داني طبيب ندير خصك هذا خوشي الدواء وما داني لي الدواء اللي خاص التحديدات دات من يقرن الفلوس نخ الا خد السبيطار نغلا غندوا 40 كيلومتر ما يتغرق ما غاتني وجات الجوده تيك الدواء وادو. Après le passage de l'équipe médicale mobile, c'est au tour des gardes forestiers des eaux et forêts. Cette fois, ils ne sont pas là pour contrôler ou dresser des procès-verbaux, mais pour une mission de bons offices, pour distribuer des fours améliorés aux habitants. Lutter contre la déforestation, c'est aussi trouver des solutions écologiques pour les villageois afin qu'ils consomment moins de bois. Une stratégie qui vise à réduire la pression sur les forêts. La famille Sadi est l'heureuse bénéficiaire des fours que viennent récupérer Mariama, son fils et son neveu. السلام عليكم بخير كي دايرين هانيين صحيحه لاباس عليكم
لا مريم بخير هانيه عرفتوا علاش جينا هذا النهار كاين الناس اللي في الدوار ديال ينقصدم عندكم فايتين نستافدوا من هاد الافرين هادو من هاد الفرارين هادو وهذا النهار هذا جينا باش نكملوا لكم عاوتاني كل عام كنوزعوا على واحد الفئه ديال الناس كنوزعوا لواحد الناس هذا العام جينا باش وصلتكم النوبه ديالكم هذا العام هذا باش تستافدوا انتم من هاد الفرارين هادو شتي بعدا علاش كيصلح هاد الفران هذا الشريفه اغلوم وشنو اخر عفيف وشنو اخر هذا كيصلاح كطيبي فيه الخبز بعد اول حاجه كطيبي فيه الخبز وهذا هنايا ثاني حاجه كتسخنوا به باش كتسخنوا الدار نحموا العافيه هو باش كتحميو العافيه هنايا وثالث حاجه كديروا فيه حتى المقراش ديال الماء يعني كتسخنوا به وكطيبوا به الخبز وكديروا فيه حتى الماء باش يسخن يعني كتستعملي فيه ثلاثه الحوايج في دقه واحده. Heureux de recevoir ce cadeau inespéré, la famille Sadi sait qu'elle consommera dorénavant moins de bois de chauffage. Multifonctionnel, plus économique et doté d'un conduit de cheminée, le four dégagera moins de fumée, améliorant sensiblement la qualité de vie des Sadi.